کھڑا گھر دے نال آوندے تے ٹائم 6:15 وڄے ݙتا سی، ٹائم تاں پورا تھی ڳیا۔ دیوار تے آئے کھڑے، میں بس آ دیوار دے اُتے پرو بھئی حویلی پتہ کیݙو۔ یا اللہ خیر۔ کوئی ݙیہدا نہ کھڑا ہووے۔ بس شوق ملݨ ہے عذاب۔ عشق چا پیاں۔ کوئی اللہ کرے ݙیہدا نہ کھڑا ہووے۔ پہنچ توں۔ معشوق ٻیٹھی کتھاں ہے؟ برباد۔ خانہ خوار دے حویلی نہیں ٻیٹھی، میں تے ٻیٹھا، نلکے لُکی ٻیٹھا میں تاں۔ اتھاں ہی کہیں ٻیٹھے، کتھاں ملدی؟ او، آئے رو ٻیٹھے ہو خود۔ اے ٻیٹھی ہے۔ ہائے اچھا، ہائے اچھا۔ ٹائم تے اپݨی ہے۔ ارے کتھاں رہ ڳئی؟ ہݨ تک میں تھک پئی ہاں، میرے سارے ݙیکھ لیا۔ آئے تے کون ݙیکھا، جا کے تے لوک ݙیکھے کھڑے ہیں، توں تاں آ کے ٻیٹھی ہے۔ بس آ ڳئی، آ ڳئی، میں ادھر حویلی ٹپیا ہونے۔ اچھا، بھلا ہݨ آ ڳئے۔ ہاں، آ ڳئی۔ اللہ دا شکر، توں سݨا ٹھیک ہے؟ ہاں، میں ٹھیک ہاں۔ طبیعت سے ٹھیک ہے نا؟ ہاں، ٹھیک ہے۔ بعد ایک رُلے وڄاں تیرے عشق ساری نمار کک نے، تیرا دماغ کھڑا ہوندے ہر ویلے، تیری ڳالھ ذہن دے وچ بھی نہیں۔ بندے فارغ ہے، تے دھاوݨ the time نہیں۔ رُلے وڄاں ٹائم ملدا نہیں، کوئی نشانی دے لیا، تیری خاطر بات تیرے منہ دے دعا جھلی ہو جرا نشانی ہے کوئی؟ ہاں، میرے کول ایک شے ہے، ٻیا تاں کسے کا ہے۔ کیا ہے؟ اے چیز ہے۔ اچھا، ایکوں میں وت بݨوا کے اپݨے کول رکھساں۔ ہاں، ایکوں اپݨے کول رکھ، ٻیا تاں میں کسے کا نہیں ݙیوݨی۔ اچھا، ٹھیک ہے، میں کپڑے شپڑے، چلو، اچھا، ٹھیک ہے، میری حالت دیکھ، کوئی مت آ ونڄے۔ ہاں، ٹھیک ہے، تو میں نکلنا پیا، میں دیکھ کے ونڄ، ونڄ، ونڄ۔ پیر دا پکا کرنا، ہاں، کوئی مت آ، روٹی کلے نہ کھاویں۔ ہاں، میں کھلا لے گا، ونڄ، ونڄ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ قسم سناتے ہیں۔ ایکوں بݨوانا سنارے کولو۔ بس کمال دی، کو آدھا سنارے صاحب کو آدھا وچ میرے کو چاند مہن ݙے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ First class. الحمدللہ۔ اللہ دی رحمت، دکان تے، بس ٻاہر the time تے کوئی نہیں، دکان تے ڳیا سے۔ اے یار، بس ݙیہدا تاں کھڑے آپ حال وا۔ ہاں، بس مہنگائی ہے نا۔ فون آندے، مہنگائی ہے، فون آندے، گھر ایشا کھٹی پئے، ایشا کھٹی پئے، بھائی۔ ہاں، گھر دے تاں کم ہی کھاندن بندے۔ گھر دے کم کھاندن۔ اچھا جی، ٹائم مختصر ہے، میں مختصر ہے۔ ٹھیک ہے۔ اے جُتی میں چاندی دے فریم وچ بݨواوݨی ہے۔ اچھا۔ بݨا ݙیسو؟ بالکل بݨا ݙیسوں، ہک ڳالھ ہی ہے سائیں، تہاݙی خدمت واسطے ٻیٹھے ہیں۔ ٹھیک ہے سائیں، کو تساں سویرے آ کے چا گھنا ہے۔ اتھاؤ؟ اتھاؤ چا گھنا، چلو کوئی مسئلہ نہیں۔ چلو ٹھیک ہے، اجازت گھندے۔ اجازت سائیں، بہت شکریہ، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہائے یار۔ ݙٹھے وت ہیں۔ ایلے وت قسمت مہربان تھی، تاں گھر ہی روزی آ ویندی ہے۔ ہاں، ݙٹھے نا وت۔ ایکوں یار رکھ ݙینا سائیڈ تے۔ سویرے ایندا کم کریسوں۔ چلو، جُتی ݙے آیا سے معشوق دی، جُتی بݨی پیو سی۔ ٹکر فجروں کا بہانا نہیں، جُتی دی انتظار ہئی۔ میرا گھر لڳ رہا ہے، ٻیٹھا ہوئے، بیٹھے میں کھلی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سائیں، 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 کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ ٹائم تے آ ڳئے میں نا۔ آ ڳئے، آ ڳئے، ٻہو سائیں، ٻہو، ٻہو سائیں، ٻہو۔ ٻہہ ڳئے ہیں۔ ٹھیک ہے، خیر اللہ شکر ہے۔ تکڑے۔ جُتی میری بݨی ہے؟ جُتی تیری یار بݨی پئی ہے۔ اچھا۔ تے ݙسا، ہے کیڑھے پیر دی؟ اے معشوق میری نشانی ݙتی ہے۔ ہیں؟ جی ہاں۔ اے اللہ لعنت کری، ساری رات گھر والے چمدے رہ ڳئے۔ ہک دفعہ تاں میں ہی گھول کے پیتی ہے، نکلی دو دفعہ دی۔